गुलाम है, गुलाम ये रसूल में जो हो ना इश्क मुस्तफा। नाराए तकबीर, जनाब कारी गुलाम मुस्तफा नहीं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا
لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. صدق الله